بابتك يا جديد شيطا كرنا برين جابرين دو جاي در سابر مابر مازترين كل كي هاو باش ومنو مناجي حلكر وقراهنان دوكا امي بابتك نيدبن شو يجشتي يا بري دو جاي اي اكس دو جاي كومي بي اكس كومي سي دمي اي نايكسان صفر. برخوندم چاوه شوه گشتی یا بیتو جان شی کار بکن دی بیلیم چاوه شی کار بکن بس بره مبر مازن ترین کل که هاو باش ما قلت ازم همنی هراده کل که هاو باش تیده هبت باشه مکاوانه بکن و دا باش کن و هاو باش اینه داره یا دی شوه گشتی یا بری دو جای هکت اف شوه دیتیه بريكا طاقي كرني أمي شيكار كن بريكا طاقي كرني هكا تديد رادي اكي اكس دو جاي رادي دو اكس توان اك رادي سي بي اكسا أفا بريكا طاقي كرني في بري اكس دو جاي كومي بينج اكس كومي شاش شي طالبكا القا برا خبدي مازتري كل كيهو باشاي نينا يعني كشريكا بريكا طاقي كرني ريكا طاقي كرني شيكار كن تمام اكس دو جاي كومي بينج اكس كومي شاش اما عولوكا تشكن اما كافاني باكن ابا اك عولوكا متشكن ريكا طاقي كرني هكا بشوي بهت بشوي سي رادا بت اكس دو جاي رادا دو اكس توان اك رادا سي بي اكس افا بريكا طاقي كرني الوكا كافان يا دوي هما يا سي رادي اكي ورادي رادي اكي ورادي يا سي كن كافان دا یا چاره ساخ بکه یکسان رادی نیبه اوه برکا تاکی کرنه الکا دی کوان وکی من کوان وکر یا دوه هما بکی کوانه ده هما دی بیجی حال بیره هما اکس چیه موجبه دی بیجی موجب لکدام موجب لقدام موجب اكس رادي اكي ورادي سي ممكن كافانه باشي تو كون بكي يانجي بي برا خبده هكا انجام دو ماهيك رادي نيفي دركات بس او دي برسفا ما درسته شكاري ما درسته اكس دو جاي دي واكي دي بيجي اكس اب اكس برا خبده يا رادي سي رادي اكي ما بر رادي سي ما چي هاي شاشة هال بيري شاش ديواكي بجي شاش الكيلو هاتيا بجي شاش لقداني اك وش كيف هاتيا شاش سي لقداني دو برا خاطر كافاني هر دو موجبة كومية يعني مي كومكن دي بجي سي كومي دو چند درکت؟ 5 والویره 6 کومی 1 7 برا خواب ده دیوان کوم کی پشتی مالک دان وکر و پاشی کوم بکن هکا جماره نفس راد نیوی درکت او یا درسته کیش که 5 او درسته کت بومه او یا درسته بجا دی چی کی دی 3 دینی ویری و 2 دینی ویری أشكري ما خلاص أبا بريكا شيطال ما كرت ببريكا طاقي كرني على كامي كافاني ذاكن باشي هما بكي ناف كافاني وباشي رادي ايكي ورادي سي بكي كافاني ده برخاب ده رادي ايكي البيري ورادي سي البيري وصاحبك دي اكسان بترادي نيبي با اكسي ما كره كافاني ده برخاكي وباشي جمارة 6 دي ذاكي دي بجي 6 الكيلواتيا بشش لقداني ايك
شش کی واتیه سه لگدانی دو. تمام باشی دی کم بکی برای خواب در راده برای خواب در کوانه همه چای هر دو موجبه همی کم کن هر دو موجبه دی بجی سه کمی دو پنجه شش کمی ایک هفت کش که درسته ابا درکت ابا پنج راده یعنی به رکادیش امشن صاحبه که که درسته آن نه امه دورا خالویره لگدان کن اوی نیوه ده لگدان کن و رخوان امه لگدان کن برای خواب بیجی سه لگدان اکس سه اکس کمی موجب ویره موجبه دو ایک ابا برای خواب ده چی کل که اکه اکس کل که دیده نبید او ایکه ایک لگدان دو او دو اکس کم بکه بتا چند پنج اکس یکسان راده نیوه درسته ما درکت درستشی کاری ما درسته باشی دو ما که دی بیجی اکس دو جای کمی پنج اکس کمی شش چند درکت بو ما پریکا تاقی کرنه اکس کمی سه و اکس کمی دو چه دد ویره بنویسینی دو سه او جی درسته نمونه یا دوی مبر الف اکس دو جای کومی پنج اکس کومی شش مکبا امه بن نفس نمونه الف بز ویره موجبه و ویره سالبه برای خودت بکوان همای چابه ویره اکس دو جای جیبچه پنج اکس کومی شش برای تو شکار بکی برای خودت ویره مازن ترین کل که او بشمه هی مهنینه نینه و ساکه وی شوی او بری کیش پرکا امشی کار بکن پرکا تاقی کرنی بوچی چونکه شوی گشتیه بری دو جای یا راده ایک اکس دو جای راده دو اکس دوان ایک راده سی بی اکسا اوه پرکا تاقی کرنی شی کار کن پرکا تاقی کرنی اما علکا چکن کوانه بکن اوه ایک باشه یا دوه دی همه بکی کوانه ده بر خودم چا همه کنی دی چی راده ایکه همه چی هم موجبه دی بجی موجب لگدان سالب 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 لگدان موجب سالب سکا نمونه بری بر خواب ده هر دو موجب درکت یوه نمونه هر دو سالب درکت اشیار بن اولو که ده همه بکی کوانه ده لگدان دکی دی بجی نشخواه تو همه بکیه دی بجی موجب لگدان سالب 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 لگدان موجب سالب یا سیه دی راده اکه و یا سیب که کوانه ده راده اکه چیه؟ اکس دو جای اب که رخه که اکس اکس راده اکه و راده سیه و پاشه برزه دوما که لازم در کفت راده نیوه شش وکی گاوادی مشی کار کرد چند درکت بوما سه دو سه دو صاحبه که درسته یا نه سه لگدان اکس سالب سه اکس موجب لگدان سالب سالب ایک لگدان دو دو اکس برای خواب ده سالب هر دو وک ایکن امی کم کن و همت تخاره ده بتا پنج اکس را دی نیوی درکت درسته نمونه که دی همی بین حال بده بری اکس دو جای جیب ده اکس جیب 11 شی طال بکه بری تو شی کار بکی برای خواب ده اکس دو جای جیب ده اکس جیب 11 مازتری کل که او بشه نانینه اف وی بریم چا شی کار کن پریکا تاقی کرنه وی بری پریکا تاقی کرنه شی کار کن بوچی برای خواب ده شوی گشتیه اکس دو جای راده اکس دو جای راده دو اکس دوان ایک راده سی بی اکسا پریکا تاقی کرنه شی کار کن اکس دو جای جیب ده اکس جیب 11 اولی که چکن امی کافانه دینه باشه همه کته ده دی بجو موجب لگدان سالب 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 لگدان سالب موجب سالب لگدان برخواب ده بره موجب لگدان سالب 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 لگدان سالب موجب 11 اشکی راحت میوکن اشکی واحد 11 لگدانی ایک باشه برخواب ده کوانی کم کن یا جبن کوانی ده همانه وک ایکن امی جبن سالب موجب جبن
سالب موجب جبن دي بيجي 11 سالب 11 بوچی چونکه راده نیوه سالبه دی همه بکی جماره مازنترین سالب 11 موجب 1 سالب 11 موجب 1 چند درکت بومه؟ سالب 10 درکت درسته سالب 10 یعنی ویره 11 دیکی و ویره 1 بوچی سالب چونکه راده نیوه همه سالبه جماره مازنترین دی بکی همه یا سالب 11 موجب 1 درکت بومه سالب 10 اکس صاغ بکه الویره دی بجی سالب 11 اکس موجب اکس برخواد سالب 11 لگدان 1 سالب 11 اکس 1 لگدان 1 اکس دی اکس مینت اکس لگدان 1 اکس جيبه هر دو نوك ايكن سالب 10 اكس سالب 10 اكس اما النمونه